Dernièrement, depuis un mois, le ministère de la Santé, ou là, le ministre lui-même, déclare à chaque fois qu'il y a des mobilisations de nouveaux lits dans les hôpitaux, bien sûr pour la prise en charge de Covid-19. Est-ce que ces mobilisations sont au détriment d'autres services? Est-ce que راهم يجيبوا des nouveaux lits وراهم يأمناجوا des nouveaux espaces pour le Covid ولا راهم ينحوا des lits dédiés à d'autres maladies cardiovasculaires je sais لا pas ماذا بيا ندي شويه وقت باش pour expliquer la chronologie des choses كيفاش بدات من الاول. au تفضل دكتور début تفضل. au début la pandémie بدات crescendo avec un pic important à Blida qui était isolé malheureusement. Euh, les services de Blida étaient saturés rapidement, mais dans les autres villes dans les services dédiés les pathologies infectieuses, les services les maladies infectieuses, le service d'Amrad Sadria ou certains nombres de places à la réanimation. هذا في les hôpitaux في les ZHU اللي كاينين فيهم les services. Les autres hôpitaux كان عندهم un nombre de places, un nombre de lits اللي حطوه spécialement للكوفيد راحت بين 5 و10 ولا parfois moins. Dans des wilayas كان un seul hôpital de référence كيما هنا par exemple في بويرة كان juste l'hôpital de بويرة qui était qui drainait كاع la ولاية تاع بويرة كاع المرضى بالكورونا كانوا يجوا في الديبي في بويرة. Avec le temps on n'a pas eu assez de place, c'est-à-dire حتى les services هذو ولاو ما يكفيوش. دونك واش ولينا نديرو؟ ولينا نشوفوا d'autres services نحبسوهم نغلقوهم ونرجعوهم des services تاع كوفيد. بدات avec des services de rééducation, des services d'endocrino, des services de chirurgie اللي كان عندهم شويه l'installation باش يديروا شويه la réanimation ثاني. بداو des structures complètes, كاين des hôpitaux complètement اللي تغلقوا. دونك واش راه يصرا؟ Ce n'est pas faux واش déclara le ministre, mais il a caché la vérité. Ou je pense, moi je suis certain qu'il a caché, c'était prémédité, mais c'était pas une erreur de discours. Parce que quand on dit on a de nouveaux lits, ça veut dire qu'il y a tout un service qui a été fermé. Actuellement, au CHU Tizi Ouzou, le service d'endocrinologie, d'Amrad Sokar, مقسوم على زوج. Le service de cardiologie, مقسوم على زوج. Le service تاع l'urologie ما كاش. Le service تاع traumatologie راه مقسوم. Le service de médecine interne مقسوم. Le service de pneumologie ما كاش. Le service de maladies infectieuses ما كاش. Les urgences, un couloir فيه les patients. Un couloir. Un couloir ما فيهش même pas الضوء. ما فيهش une arrivée d'air. ما كاش الهواء فيه ما كاش فيه طواقي. فيه en moyenne 15 à 20 patients في couloir. Dire que les services راهم مخنوقين. Donc كاين des services, كاين des spécialités. Le service de neurochirurgie في مصطفى. Je ne sais pas actuellement إذا كان عاودوا ils ont repris ou là l'activité, mais à un moment donné ما كاش. Un hôpital tout entier في Alger تغلق. Donc les patients تاع l'urologie, les patients تاع pneumo, les patients les cancéreux تاع la traumatologie, تاع cardiologie, ما يلقاوش وين يداووا. À la rigueur, يديروا quelques cas في les urgences. مش شحال راح دير. Mais les cas programmés, les patients اللي عندهم des cancers اللي لازم يوبيريو. Les patients اللي عندهم des hernies لازم يوبيريو. Les patients اللي عندهم des problèmes urinaires لازم يوبيريو. Les patients اللي عندهم des pacemakers اللي مرض قلبهم اللي عندهم des pacemakers لازم يديروها. ما يلقاوش وين يروحوا. وهذوك ce seront des victimes collatérales. Parce que ماهيش قضية سمانة ولا زوج ولا يامات. Non, c'est une question de plusieurs mois. On a des services qui n'ont pas été réouverts depuis le début. Depuis le début, le service de maladies infectieuses ما فتحش. Depuis le début, le service de pneumologie ما فتحش. Depuis le début, les services de réanimation ما عاودوش فتحوا. CHU تاع Tizi Ouzou, il est passé d'une vingtaine de lits à réanimation, 3 ou 4. Les autres كاع راهم تاع كوفيد. C'est énorme. كي تشوف نتايا باللي en Allemagne, en Chine au début, on a bâti un hôpital جديد
pour recevoir les patients تاع الكوفيد ونخلوا les autres services يديروا خدمتهم باسكو كاين ناس مرض. الانسان ما يمرضش. لي مالادي كاردياك ما يحبسوش يزيدوا، لي مالادي لي كونسيرو يزيدوا، لي فراكتور يزيدوا، لي تروماتيزم يزيدوا، لي مالادي نورولوجيك يزيدوا، لو ديابيت يزيد. وحنايا رانا نقصوا في لي بلاص. On est en train, ça c'est un génocide envers les patients les patients réguliers qu'on appelle. Ça c'est un génocide malheureusement. كي نشوفوا بلي en Allemagne داروا des structures en préfabriqué. Bon, c'est du préfabriqué allemand, لو كان يجي عندنا يقعد الظهر. Mais quand même, après la première vague عندهم, ils n'ont pas touché les structures هذوك، ما مسوهمش خلاوهم. ما داروا بهم والو. Toute une structure avec des centaines de lits, équipés بالoxygène, بلي لي top. نشوفوهم احنا في الاحلام لهنا لي زيكيبمون اللي دايرونها ما يستعملوهمش، ما غلقوهمش، خلاوهم باسكو كانوا يستناو لا دوزيام فاك. دوكا يسون بري. احنا نو، احنا on n'est pas prêt et on sera pas prêt parce qu'il y a pas de volonté politique. Au début, il y a eu des voix de plusieurs médecins يقول لك يا جماعه il faut dédier des structures، une structure خليها للكوفيد، ما تمسش لوبيتال يا جماعه، ما تمسوش لوبيتال. يقول لك او مازال توت فاصون راح تروح. صرات وين ان ادمينستراتور مع كل احتراماتي ليهم il n'est pas médecin. ان ادمينستراتور يقول لك de toute façon dans quelques semaines يخلص الكوفيد. هذه كانوا يقولوها في جوان. منين جبت المعلومه هذه؟ لي سيونتيفيك كاع في الموند افيك تو لي مويان اللي عندهم ما على بالهمش وقتها يخلص. سي دي تيوري برك، احصائيات يقول لك ربما بالك راح يخلص في فيفري، بالك يخلص في مارس، بالك en 2022. C'est un virus اللي نقدروا نعيشوا معاه toute notre vie. Mais on n'a pas de structure pour ça. On a des structures coloniales. On n'a pas de volonté politique. مازال ما مسيناهاش. نهار تشوف un responsable اللي يسب le personnel médical au lieu de l'encourager. من بعد يعطي له الدراهم. نهار تشوف le personnel médical اللي يمرض ينحوا له من لابريم تاعو وينحوا له من الصالير تاعو. يمرض كوفيد باسكو كان يخدم، مي واش يديروا لادمينستراسيون؟ ينحي لهم من لابريم ولي كالكو جور اللي داهم باش يريبوزي باش يولي يعاود يخدم، يزيدوا ينحوهم له من الصالير تاعو ويقعد يجري مع لاسيورونس. نهار تشوف بلي ان ميدسان ما يقدرش يدخل هو لوبيتال باسكو يا با دو بلاص، ما يقدرش يدير لا بي سي ار باسكو لادمينستراتور ولا لو ديريكتور ولا خبا ليكيت اللي معارفو. نهار تشوف بلي دون ان اوبيتال لي ريزولطا تاع لا بي سي ار يفوت قبل على لو ديريكتور قبل ما يهبطوا على لو ميدسان ريسبونسابل. نهار تشوف بلي ان ديريكتور يزعق كان بروفيسور من البيرو تاعو باسكو البروفيسور عنده الحق، باسكو البروفيسور قال له لازم نبدلوا لا مانيير دو فير لي شوز. لا فولونتي بوليتيك ما عندناش. faut pas s'attendre à une évolution ولا الحاله تولي مليحه ونعاودوا نولوا نخرجوا بيان والكورونا هذا يروح. بالعقليه هذه اللي رانا رايحين فيها راح يزيدوا يتغلقوا دوتر سيرفيس باش يولوا كوفيد، راح يزيدوا يمرضوا دي ميدسان و دي انفيرميي و دي اجون دو سيكوريتي و دي فام دو ميناج في السيرفي في لي زوبيتو parce qu'ils n'ont pas assez de moyens de précaution et de sécurité. روحوا شوفوا لي زاجون دونتروتيان كيفاش واش راه يصرى لهم في لوبيتال. يعطوا لهم اون توني، كاين وين يعطوا لهم اون سول توني يخدم بها 24 ساعه وهو اللي يدخل ويخرج، هو اللي يجيب له لانج، هو اللي يبدل القرع تاع الاكسجين، هو اللي يجيب يطلع الماكله والقش بين لي باسيون، هو اللي نيطواي، هو اللي يسيق، هو اللي يخرج لا بوبال اللي طول طون كونتاكت افيك لو فيروس. بعد يعطي له مليون في الشهر يقول له او انت يا غير اجون. L'infirmier اللي يدخل pour chaque malade dans certains services. Et là je suis peut-être optimiste راني نهضر على لا رياليتي اللي نعرفها انا يعني شفتها. 20 patients
تلقى عندهم 2 infirmiers et 1 médecin. وكي يكونوا كيما لا بيريود هذه اللي فاتت لي 20 باسيون يسحقوا الاكسجين ولازم لهم اون سيرفيونس ستريكت، كيفاش دير لهم؟ الانفيرمي يولي يدخل اشاك فوا، لو ميدسان يدخل اشاك فوا، لو نومبر دو توني ما كاش. سي فري كو رانا نعرفوا ولينا تعلمنا كومون سو بروتيجي نوطامون لو بيرسونيل هوسبيتالي، مي ما تكفيش، يحتاجوا الدعم، يحتاجوا الكلمه المليحه، يحتاجوا لي ريميرسيمون. قد ما هو لي زا ريميرسيمون، وانا مانيش نهضر على روحي باسكو انا جي با ايتي اوتون توشي كو لي زوتر. Mais je vois des confrères, je vois des collègues, je vois des amis. Chaque 3 jours, يعاود يولي للسيرفيس كوفيد. Chaque semaine, يعاود يولي للسيرفيس كوفيد. ويخدم 12 heures, 24 heures, sans arrêt. يقعد لداخل ما يخرج. Il prend des risques. ينسى. C'est normal ينسى. يعيا. واحد يقول له non, tu n'as pas le droit تخرج باش تجيب الماكلة. لازم تاكل الماكلة الفايحة اللي نجيبوها لك. دبر راسك. باردة في الشتاء معليش. Tu n'as pas le droit d'exiger une chambre وين تتكا. Parce que tu es censé travailler 24 heures ما تقعدش. انت ماشي انسان. علاه الخدام هذا ما عندوش une chambre propre وين يقدر يبدل، وين يقدر يغسل، وين يقدر يحط راسو يتكا يستعفى صح؟ علاه لازم يخدم 24 heures دافيلي؟ منين جابوها هذه؟ ça n'existe pas في الموند كاع، ça n'existe pas, ça n'existe que chez nous. Exactement. وعلاش يبعثوا الذباب تاعهم في الفيسبوك باش يسبوا لي ميدسان ويلي تريت دانكومبيتون ويتريت لي زانفيرميي دينيومان؟ اخدم ان سيمان في السيرفيس كوفيد تتبدل النظره تاعك. ماهوش قلبهم لي بارد، قضيه تولف. باسكو النهار الاول بكى، النهار الثاني بكى، والتروازيام سيمان بكى، والكاتريام سيمان بكى شهر وشهرين وثلاثه حتى نشفوا دماغ. ولا ما يبكيش، ولا يستنى، ولا يعرف شكون الباسيون اللي يدخل ويسلك وشكون الباسيون اللي يدخل وما يسلكش، ولا يعرف لي مويان اللي عنده. وعلاش كيموت الباسيون باغ مونك دوكسيجين يتكثروا لي سيرفيس ويضربوا لي ميدسان، ولا سانكسيون تروح ليهم الخدامين. quand il y a un décès تكون une enquête, les premiers à être visés c'est اللي يكونوا خدامين ثم. علاش لي ريسبونسابل ما يكونوش؟ وعلاش لو ديريكتور ما يكونش ريسبونسابل؟ وعلاش لو ريسبونسابل تكنيك ما يكونش هو؟ Vous voyez, non seulement le personnel de santé, il fait face au virus avec des moyens catastrophiques, il fait face à des commentaires et des insultes tous les jours sur les réseaux sociaux. Tous les jours, certains pseudo-presse, les presses تاع toilette, الله يذلهم على كل حال. Oui, il fait face à la pression من الفوق، من la direction، من الولاية. نعطيكم une information, qu'il y a des protocoles. Les médecins actuellement, ils font leur propre recherche. C'est-à-dire, mais ils n'ont le conseil scientifique. Parce que le conseil scientifique, il يبعث le protocole, نكونوا نعرفوه il y a 2-3 semaines avant وبديناه déjà. ولينا نستعملوا لي بروتوكول تاع l'institution اللي لازم تمثلنا، ولينا نستعملوهم juste pour la paperasse, pour des trucs administratifs. ما كانش un suivi. Il n'y a pas de sérieux. La gestion d'un problème sanitaire في الجزائر, c'est une gestion politique et administrative. وعلاش نستنى l'État أنا؟ Je ne vais pas attendre l'État. Je sais qu'il ne va rien faire. Et s'il fait quelque chose, il sera très en retard. حتى نتطفر. Chaque pic اللي صرنا en Algérie, حتى يطلع le pic, حتى la situation تولي ingérable باش تولي زعما يقولوا درنا حاجة. ومن بعد تشوف
Et vis-à-vis du citoyen, c'est encore pire. علاش نغلق أنايا على ثلاثة؟ علاش je vais pas l'obliger de respecter les mesures؟ وعلاه نغلق له؟ Je l'oblige à respecter les mesures. وعلاش ندير بروسي تاع مليون؟ مليون سي ان صالير تاع السيتويان. كيفاش ندير له بروسي تاع مليون؟ مليون سي 100% du salaire du salaire minimum, on va dire, ساعات plus. Là où en France c'est 10%. هذا اللي نعرفوها. تعطيه مليون شكون راح يقنع بها؟ شكون راح يخلصها؟ سي دي ميزور اربيترير ما عندهمش معنى. نهار يلحقونا احنا تشوف بلي ما يا با يو ديتود، ما يقدرش يقنعك يقول لك لا لا قبل ما نديروا هذا القانون وهذا اللي ميزور درنا ابحاث وهضرنا ودرنا دي ريونيون. ما تخرج لي بهذه، هذو لي ديسيزيون من القهوه نخرج بدي ديسيزيون خير. العصا صح معوجه من الفوق. مي بون حنا لتحت اون بو كو فير سكون بو. ما نسمعش للشارلاتان، انا نقول للسيتويان الجيريان ما تسمعش نيمبورت كي. اسمع الميدسان كيقول لك دير لابافات ديرها، كيقول لك ما تلحسش يدك باش تفتح الساشي ما تلحسش يدك، كيقول لك نقي يدك باش تعمر لي السلعه تاعي نقي يدك. on est trop fier pour accepter les critiques. Mais malheureusement هذوك هما اللي يخلونا نافونسيو. ما با d'autre choix. sans les critiques ما راحش نتقدموا كاع، ما راحش نلقاو لي سوليوشن. نقعدوا غير نعسوا في بعضانا نضربوا في بعضانا. اي لي جون اللي راهم يحاربوا في الوباء طايحين عليهم ادروات اغوش. ما نقدروش نرجعوا لهم واش راهم يديروا. و جو بونس كو تو لو بيرسونيل دو سونتي ماهوش يستنى خلاص. il n'attend plus نرجعوا له واش راه يدير. il le fait de bonne conscience. يديروا à sa manière avec les moyens اللي عنده وربي يفرجها. هذا ما كان. je crois que j'ai pris beaucoup de temps. Vous nous avez mis dans l'image, dans la réalité. وضحنا في صورة الواقع.